شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مومن بيان الله جل وعلا ركم بشي نور نعم الديه أمة النبي صلى الله عليه وسلم الله بليري أن كان نور نعمت زيانك رمضان ماش سيد الشهور عند الله. الله سبحانه وتعالى نسخ مازي ما شبا ما شكل البطري با سيد الشهور. تنبي كريم صلى الله عليه وسلم رمضان ماشر فويلر ايتم مازي صحابة كرام كلر بشارت ديتو أتاكم شهر رمضان رمضان ماش تواران حسب هوشغي شهر البركة برخطر ماش زي ما شمازينك الله سبحانه وتعالى الرحمة نازلو زي ما شمازي الله سبحانه وتعالى قناكل مفقورين ما شبا بشي فضل ترماش نبي كريم صلى الله عليه وسلم بشارة دي رمضان ماش عليه الله سبحانه وتعالى جنة الدرزة كل دي فيلي عند الله جهنم الدرزة بنغري فيلي تند الله شيطان الصدر كل بنغري فيلي ترى رزيول دي فيلي خرماري فيلي بولي هور حديث مازي حديث برمانكي أحبتي الكرام أربعين أو مسلمان حديث برمانكي الله سبحانه وتعالى زين عرر مبارك ما شبا لطف بالله بولير توفيق دي إن الله سبحانه وتعالى عرر صادر ما شبا مزي الله ركة توجهه بالله بوليري ما شبا فضلت إن عرى بالم مزي الله فرما دار مزي حرب بالله بوليري رمضان ماشم مزا الله جنة الدرجة كل دي ماني الله سبحانه وتعالى عرري جنة رزو دعوت دي جنة خمغرون خد دي روزا رمضان ماشو روزا عند الله روزا يبرا عرا بالا حمله رتازاغوري تند الله نواس يبرا هميت دي خاص غوري رمضان ماشم مازي عند الله قرآن تلاوت غوري ما بفرفر مداري بالا هم عند الله مساعدة زدقم بلا هم أقل سوافر هم آخرة الله بولير عرا آخرة الميزان حسنات الله بولير عرا ماشي بما يقولي فريق تين ليري عرا جنة ترزو داكوي بالله بوليري جنة تريك كارت شوق وفان الله سبحانه وتعالى جنة الدرزاري كل دي بولير خور تين دل نبي كريم صلى الله عليه وسلم عرا بشارة در الله سبحانه وتعالى جهنم الدرزة بنغري فيلي حتى كي خنقين دلّا براكيال خنقت زودي ماشيبا لطفاي بعديو رحمتر ماشيبا لطفاي بعديو زودي ترتو خرف رزو نيوتاجة لغيو تمہارا یان بوزو تمہارا یان کیال گرو یان یاد گرو الله سبحانه وتعالى جهنم الدرزة بنغري فيلي خرف خام گره دي برا خام گره دي ماشنو إبا ماشيبا مازي تمہارا فرصت نہیں خونك کے انخوی بولیو رے والله گرینو فاری آره گتنو دے آتو گالی اشیل لا خونك کتین دل عذر نتاکفان خاص گوری رے مبارک ماشيبا مازي فضلتر ماشيبا مازي رحمتر ماشيبا مازي الله سبحانه وتعالى زي شيطان انسان رو وسوسا گوری ایتر اردو الله سبحانه وتعالى زيول دي فلي ماشيبا مازي أمة الحبيب صلى الله عليه وسلم أرى نبي كريم صلى الله عليه وسلم رمض ما شبا بشين يا متعار الله بوليوري عند الله جبريل عليه السلام آير نبير حسين فوش جاي رسول الله صلى الله عليه وسلم من بر تردد ترمزي فولا تكمز وديور آمين ان هوي दूसरा थकम मज उड़ियोरे आमीन होये इंदिला तीसरा थकम मज उड़ियोरे आमीन होये तो सहाबे फसलत दिया रसूल अल्लाह
অনেক আল্লাহ এঙ্গুজ্জা হালত ইয়ানোর মানে কি তো রসুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে সাহাবারে জবাব দিদ্দি খোদা আর হাসে জিবরিল আলাইহিস সালাম আসছে আয়রে বদুয়া করে দে গুনার ইল্লা বলিও রে উতেক না কামিয়াব কেন হইরে দোয়া করে দে খাল্লা খোদে যে নাকি রমজান মাস ইবা লত ফাইরে রমজান মাস ইবা মাঝে আল্লাহ ইতার গুনাহ মাফ করি ন পারে খোদে ইতে খোদে গুনার ইত্তক জিবরিল আলাইহিস সালাম আসমানের আমানতদারি বে দোয়া গজ্জে দে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম জবিনের আমানতদারি বে আমিন হয়ে আহিব্বাতিল কিরাম মাসিমাম্মা যদি আরা গুনাহ মাফ করি ন পারি দইলে আল্লাহর রহমতুর মুস্তাহিক বলি ন পারি দইলে যেন কি নবী হয়ে ফাকাদ হুরিমাল খায়রা কুল্লাহ ইতে বেশি না কামিয়াবি মাঝে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আরে অনারে तमाम মুসলমানের মাসিমাম মাঝে আল্লাহর ফরমাদারি করি আল্লাহ বলি ওরে তৌফিক দক ওয়া আখিরু দাওয়ানা আনিল হামদুলিল্লাহি রাব্বিল আলামিন شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان